موٹر سائیکل چور ݙیہدن میکوں ہے۔ ماشاءاللہ۔ ݙو دیگاں مطلب ہے کہ زردے دن۔ چالیسواں دن نا؟ ہاں۔ ہاں، چالیسواں ہے اڄ۔ اڄ سودے پورے کرݨ۔ رہ ڳیو؟ ستے رہ ڳیو؟ ہوں، اے ݙیکھو۔ ہیں؟ سارے ٹب اچ۔ السلام علیکم، ساݙا یوٹیوب چینل شیرا داجلی۔ امید کہ سب ٹھیک ٹھاک ہوسو، فٹ ہوسو۔ ساݙا مین اڄ ٹاپک ہے، اڄ ساݙی دادی ماں دا نا چالیسواں ہے۔ چالیسواں دن نا؟ ہاں۔ ہاں، چالیسواں ہے اڄ۔ اڄ سودے پورے کرݨ آئے ٻیٹھوں۔ کجھ سامان سٹ آئے ہوں تے کجھ ساݙا ہݨ اے پیک تھیندا پئے۔ چار دیگیں دا، ݙو مٹھیاں، ݙو چاریاں اور نال ݙو لیلے۔ وی آئی پی ماحول بݨسی اڄ، اڄ دا ولاگ وی آئی پی تھیوݨ والا ہے۔ انشاءاللہ تعالیٰ نال تہاکوں نظر آسی۔ سامان پورا کر کے انہیں بعد تک میں ݙکھینا۔ دوستو، سامان چاوݨ آئے کھڑے سے، بالکل ݙیکھ سڳدو۔ ترے چولہے ہن تے 10 قالیناں تے 10 دسترخوان، بقایا جے ڈش ہن نا، اتھوں جو ہن، او بھی دکان دے اتے۔ اڄ دوستو تہاکوں ملدا جی، فریش مریش تھیندوں، تہاکوں حالت تہاکوں ݙکھیندوں۔ خالی کم شام اچ ودوں، دوستو اساں مصروف تھئے کروں، دیگاں شیگاں پکیندے پیوں۔ اے ݙیکھو ماشاءاللہ، ݙو دیگاں مطلب ہے کہ زردے دن، ݙو دیگاں جیڑھے چاریاں پکسن۔ چاول شاول بݨوی پیوں۔ اے تھال شال صاف تھیندے پئن۔ تقریباً 2 کوں 3 وڄے تک کم سٹارٹ تھیسی ایں مسجد دے اندر۔ اندروں قالیناں شالیناں دے چوا آیا ہاں میں، اتھیں وچیسوں ہیں مسجد دے اندر۔ تے 2 وڄے کم جیڑھا شروع تھی ویسی، حالی اتھاں اگر تہاکوں ݙیہدے پیو دیگاں شیگاں پکوئی پیوں۔ تھوڑا بہتا کم ہے، چولہے بݨے ودوں، مشکل کائنی کم اچ۔ تھوڑا گھنٹے کھن بعد جو ہے ݙکھائے میں پورا، میں ذرا فریش تھی ویساں، دھوسوں دھوسوں، فریش تھیسوں، تے بعد پچھے تاں بقایا جو اتنا کم ذرا او بعد کریسوں۔ باقی ذرا اے کم ہے نا، دھوڑ مٹی والا ذرا او کریسوں۔ اوندے بعد انشاءاللہ ولا اڄ قالیناں پکیندے، ماشاءاللہ مزہ آسی ساکوں اتھیں کر۔ ٹھیک ہے دوستو، تہاکوں میں ملدا، نال نال ݙکھائے ویندے، ماحول بݨسی اڄ، مزہ آسی تہاکوں۔ ہاں، یوٹیوب چینل ہے۔ اے دوستو، اے ٻاکرے دا گوشت مطلب ڳلیا لاتھے حالی۔ اے جیڑھے چاول پکسن ہوندے سٹیسن، اے زردہ پکدا کھڑے حالی۔ مدنی خان ٻاکرے کوں پیتی پئے۔ مدنی خان ٻاکرے کوں پیتی پئے دا۔ مال کوں پیتی بھی ہے۔ کھا گیوں۔ ستے رہ ڳیو؟ ستے رہ ڳیو؟ مزہ ہے، مزہ ہے۔ ہے نا استاد؟ اے ساݙا یار ہے ویسے ہی۔ ٻوٹیاں کھا وے۔ رس گلے گھنݨ، رس گلے مہنگے سترے نا، اللہ طارق صاحب آکھے گھن آؤ۔ ماما خالد تے میں رس گلے گھنݨ آئے ٻیٹھوں، اے ݙیکھو۔ ہیں؟ سارے ٹب اچ رس گلے۔ نہ، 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 اے اپݨا ہی ہوئے، گھر۔ ہاں؟ اساں تاں نویں زندگی پہلی دفعہ ساکوں اے چیزاں چنڳے لڳدن۔ او تے ٹھیک ہے۔ نہ، اے گھر دی ڳالھ ہے، پوچھ۔ ٻڈھڑی نی کھوا کنی کی کھوا تے ٹھیک۔ جی، ہر شے بھی نہیں۔ کھوا ڈھیر طرح دا۔ پلیٹ چا رہا وا۔ اے نہ کہ میں وہ نہ پر۔ دوستو، اے رس گلے رے کوئے، اے۔ رس گلے ݙسدے پئن۔ ہاں، رس گلے ݙسدے پئن۔ سارا کوئی نہیں کردا پئے۔ ہاں، لمٹ کے لیے زیادہ ڳئے پئن نا اور۔ رس گلے ݙسن پئے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ٻہوں بندے۔ تعداد ٻہوں بندے، ماشاءاللہ صحیح ہے۔ کم شروع تھیا پئے اندر۔ میݙی رکھوالی کیتی ڳئی ہے انہیں موٹر سائیکل دی، ٻاہروں موٹر سائیکل چھوڑ کھڑے ہیں کہیں دے۔ کوئی ٻال وغیرہ حرکت کر ویندن ہک سنگور۔ بقایا دیگاں میگاں اندروں چا، اڳوں ہک دی دیگ بچی لاتھی، او اندروں ݙیسوں۔ تو عورتاں دے پاسے خالی اے دھپا جنی پر بعد پچھے رنھݨ دا نظام بݨسی۔ چلو چل۔ تو چاول ݙیوݨا پوسی۔ ساری ڈیوٹی خالی اتنی لڳی، تے اساں موٹر سائیکل نال کھڑوں ہے۔ ٹھیک ہے دوستو، ولا نال نال انشاءاللہ تہاکوں، میکوں کپڑے چینج کرݨ دا موقع نہیں ملیا، شاید میں ویساں سہی، ٹائم مل ڳیا تاں، حالی مصروف کھڑے۔ ݙیہدے پئے بندے، موٹر سائیکل چور ݙسدن میکوں اے۔ اے سارا کجھ ماحول بݨدا پیا۔ اچھا، اچھا۔ ہاں؟ تو تھک ہار تے اتھیں آئے ٻیٹھے ہیں، سہی کڈھݨے ٻیٹھے ہیں۔ ہݨ فارغ تھیوں، مطلب اے سامان پچاوݨا پئے ڳئے، جیڑھا چا آئے ہاسے کرائے تے وغیرہ تے۔ مطلب مسجد دی صفائی شفائی کیتی ہے، تے ٻہاری شہاری تے اتھے گند خراش کیتی پیا تے بقایا ہݨ مصروف زیادہ تھی ڳیا سے، ہوں دے بعد پچھے یار دوست آئے ڳئے، ملݨ جلݨ، سامان پچائے سے، جیڑھی شے کیتے سے۔ ہݨ تاں میں ولاگ نہیں بݨا سڳیا، نہ تے بݨے لمبا چوڑا ہا۔ ہݨ مطلب چھوٹا بݨے، مشکل کائنی، لیکن تہاکوں میں ݙکھا تے ݙتے نہیں۔ بہرحال چنڳا تھئے، مزہ آئے۔ بقایا ہݨ ٻیٹھوں، ایندی بوتل شوتل ہی پینے پیوں۔ بوتل پیوݨ جاؤ۔ گھر دے سودے سود گھنݨے ہن، چھٹے ودے او گھدے سے۔ حالی تک کوئی ٻیا یار دوست کوئی نہیں آیا۔ انہیں انتظار ٻیٹھوں، اگر او آ ویندن تے انشاءاللہ گپ شپ بھی چلسی، نہ تے اڳوں تے مشکل پورے ولاگ۔ اے ساݙا پیارا ہمسایہ، سب توں پیارا ہمسایہ۔ اساں ٻنہیں کوں ہمسایہ کائنی سے بݨایا، صرف ہیکوں بݨائے سے اساں۔ ساݙا اخلاق پیار مطلب ہے پیا سارا ہیندے نال، اے اخلاق سینگا ہے ساݙا۔ ہیندا اخلاق پیار جینا چنڳا ہووے، اساں تاں اوندے نال مطلب ہک الا ٻول رکھݨے نا۔ ہݨ اے دوست آیا ٻیٹھا، آیا کھڑا، مطلب ہے کہ او ساݙا ہمسایہ قصائی تھیندن۔ یعنی موبائل دی دکان ہے، کوئی شاید میرا ولاگ شلاگ ݙیہدا رہ ویندے۔ تو آکھے سی ولا جیڑھا زیادہ شور ہوندے نا، اوندے واسطے میں کلین ہینڈ فری، ہینڈ فری نہیں آہدے، مائیک آہدے، اتھاں جیڑھے لئی ودے نا ولاگر۔ اساں تاں نویں نویں اوں تھی، حال تک پتہ کائے نہیں۔ او مائیک ملدن، جوڑی ملدی ہے، ہک مطلب ہے اگر کوئی ٻیا، اگر ٻئے کہیں نال آوݨا چاہے تو او ہی ہوندے ہتھ پکڑ تے ہوندے، او کوں ݙیو چا، تیݙا اتھیں لڳا کھڑا تھی بالکل۔ او صحیح ہوندے، بہتر ہوندے۔ تہاکوں ٻیا اپݨا ملیر دا دیدار کرواؤں تہاکوں۔ کراچی رہ ویندے اکثر، ساݙا محنتی ہے، محنتی طرح ملیر ہے، یقین کرو، ہر کم کر گھندے۔ ہاں۔ اے ملیر ہے ساݙا۔ ݙیکھ گھنو اینکوں، مطلب جیڑھی شے تساں کرواوݨے، مطلب ہے کہ ہک دیگاں پکواوݨے ہوون، سالن پکاوݨا ہووے، مچھی، جیویں فیورٹ چیزاں لوکیں دے ہوندن، اگر پکواوݨا ہووے تے ہیندے نال بندہ رابطہ کرے، تہاکوں او پکا ݙیسی، ساری زندگی اگر یاد نہ کریسو تے پچھے ݙیکھ میں ہیندے نال یاری ماری چھوڑ ݙیساں۔ انگلی، انگلی، او آہدے انگلی رڑکیسو اگر میں جیڑھی شے پکا ݙیساں۔ چار ویندے پن، کھلدے پن۔ ولا میں کنے پہنچ کینے نے۔ تے او آہدن یار، اے اللہ واسطے ساکوں چینل دا ناں ݙسا، سر میں تے چینل کوں سبسکرائب کریندوں، تے اے ولاگ ݙیہدے رہ ویسوں۔ کیویں ملیر؟ وا کراچی والا حالی چھوڑی ودی؟ ہارے کراچی چھوڑا ہے۔ اچھا، اتھاں ہݨ ماشاءاللہ کوئی کم شم دا؟ ہاں، کم شم دا پروگرام لڳ ڳیا، درزی دا کم تے ٻہہ ڳیوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسی درزی دے کم تے ٻہہ ڳئے، بقایا ہنر سارے ڄاݨدے۔ اے پینٹ وغیرہ کر گھندے، درزی دا کم کر گھندے، دکا ٻوٹی بݨا گھندے، سالن، بھاڄی، روٹی، بریانی، کیا چاول جیڑھے آکھو، اے بݨا گھندے۔ چپس the item وی ہے۔ چپس شپس وی بݨا گھندے، پر او ٻیٹھے وے، رڑدا ٻیٹھے وے۔ اے ہانی سنگھ دا پتر۔ ٹھیک ہے دوستو، اللہ تعالیٰ گپ شپ لینا نال نال۔ اڄ دا ولاگ اتھیں اینڈ کرنوں، انشاءاللہ بعد صبح نویں ویڈیو وچ ملسوں، کہ چنڳی ویڈیو وچ۔ اڄ مصروف رہ ڳیوں، تھکے ترٹے کھڑوں، میں کپڑے پاواں تاں میں پہلے آکھیا، میں فریش تھیوݨ ویساں۔ بھلا کل شیو وی کرویسوں انشاءاللہ، کوئی ݙاڑھی شاڑھی مڑویسوں۔ کپڑے دی حالت تساں ݙیکھ سڳدو، بالکل دیگاں چیندے رہ ڳیوں، ایبا اوبا کم کریندے رہ ڳیوں۔ بس مصروف ہاسے، زیادہ کائنی سے بݨا سڳے۔ اوندے بعد اگر وقت ٹائم ملیا تاں ولا پچھے انشاءاللہ کوئی بݨسی۔ لیکن اتھیں ولاگ کوں اتھیں اینڈ کریندے پئے، انشاءاللہ تہاکوں اجازت ݙیسو، ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آل تے کریسو۔ اللہ حافظ۔